11می در۔ کترہ ءَ پیسر بندی جاہ ءِ پادری سیمی رند ءَ گوں من دپ کپگ ءَ اتک۔ من پدا نہ منت۔ گوں من ءَ آئی ءَ چیزے گپ کنگی انت۔ منی دل ہچ گوشگ ءَ ءُ گوشدارگ ءَ جاڑی نہ انت۔ بلے پدا ہم آئی ءِ رو ءَ نہ کٹاں۔ نوں تہنا بس یک جیڑہ ئے منی سر ءَ سوار انت۔ گٹو کنگ ءِ ودار ءَ رکگ ءِ راہ کجام انت؟ چہ اے جنجال ءَ درآہگ ءِ یک راہے و بیت کنت۔ من ءَ دومی اوتاک ءَ روان دئیگ بوتگ۔ من ماں آئی ءِ تچک ءَ وپت آسمان ءَ چارت کناں۔ پہ چارگ ءَ دگہ چیز نیست انت۔ روچ شپ ءَ بدل بنت۔ من آسمان ءِ بدل بیوکیں رنگاں چاراں۔ وتی دست ءَ سر ءِ چیرا ایر کناں۔ آسمان ءَ روک روک ءَ چاراں، ودار کناں۔ اے جیڑہ ءَ درآہگ ءِ گپ یک پیم ءَ منی سر ءَ سوار انت۔ من مدام ہمے ہیال کنگ ءَ آں کہ انچیں سزا رستگیں بندیگ ہم بنت کہ گڈی ساہتاں چہ گٹو ءِ دار ءِ کپگ ءَ پیش سپاہیگانی انگیر پروشتگ ءُ آمید ءِ سنگ دلیں مشین ءَ چہ رکتگ انت۔ مدام وتا ملامت کت کہ پاہو ءِ کسہ گوں دلگوش پرچا نہ ونتگ انت۔ ہر مردم ءَ گوں اے گپاں سیادی دارگ لوٹیت۔ کئے زانت کجام وہد ءَ چی بیت؟ دومی مردمانی وڑا من ہم روتاکاں میاریگاناں گٹو ءِ دار ءِ سرا درنجگ ءِ احوال ونتگ انت، بلے لہتے کتاب ازمی راہ ءُ راہبنداں گوں ہم نبشتہ کنگ بیتگ انت۔ من ہمیشانی وانگ ءَ دل نہ داتگ۔ ماں آہاں منا تچگ ءِ کسہ ہم رستگ ات۔ ماں آہاں یک نہ یک انچیں گپے الما بیتگ ات کہ اودا آمید ءِ چہر ءِ ترگ اوشتاتگ ات۔ بس یک رندے تری بہت یا قدرت ءِ اسرار ءِ المی ئیں پر تر ءَ یک توسیپ ءِ قابلیں کارے آسر ءَ رستگ ات۔ بس یک رندے۔ منی ہیال انت کہ یک مثالے ءَ گوں منی تسلی بیت۔ اے دگہ کار منی جذبگاں کتگ اتنت۔ روتاکاں نبشتہ انت کہ مردم چاگرد ءِ زیر منت انت ءُ آیانی ہیال ءَ اے وام ءَ ڈنگ ءُ ٹیک ادا کن انت، بلے اے وڑیں گپ ہیال ءَ ملما نہ کن انت۔ وشیں گپ ایش انت کہ آجوئی ءِ واستہ پہ گنوکی جہد ءُ جپا کنگ ءِ ہون ہوشامیں دود ءَ را ہلاس کنگ ءِ راہ ءُ درے ودی بہ بیت، دانکہ یک ساہتے ءِ واستہ تری جوا ءِ لیبی ءِ گڈی داو ءِ وڑا یک امیتے ودی و بہ بیت۔ اے پدر انت کہ اے امیت ءِ آسر ہم ہمے بیت کہ کسے کسے ءَ دگے ءِ کشے ءَ بجنت ءُ چگل بدنت یا سرین ءَ تیرے بجنت۔ اے کل وتی جاہ ءَ برک انت، بلے پہ من ءَ اے نعمت ہم مہ کن ات۔ من و گوشے مشکدانی ءَ کپتگ اتاں کہ چہ آئی ءِ درآہگ پہک نہ بیتگیں گپے ات۔ من سک جہد کت، بلے ترسناکیں راستی ایر برت نہ کت۔ وہدے من آئی ءِ بابت ءَ پکر جت، گڑا انچو گندگ ءَ ات کہ اے سوڑگ ءِ بنیاد ات۔ من آئی ءَ و ہما وہد ءَ بگر داں انی دنیگت ءَ بیتگیں کارانی بدل نہ بیوکیں درچ ءَ ہچ وڑیں برابری نیست۔ اے گواچن کہ سوڑگ 5 بجا اناں 8 بجا اشکنائینگ بیت۔ اے گواچن کہ سوڑگ ہما مردماں کت کہ آہاں دومیانی وڑا جامگ ءِ چیر بدل کنگ کپیت۔ و اے گواچن کہ سوڑگ ءَ را فرانسیسی مہلوک ءِ وڑیں چیریں ہستی نیمگ ءَ بندگ بیت، بلکہ آئی ءَ را چینی مہلوک و جرمن مہلوک ءِ نیمگ ءَ ہم بندوک کنگ بیتگ ات۔ اے دراہیں راستی عدالت ءِ سوڑگ ءَ را آئی ءِ باوست ءَ چہ دز محروم کن انت، بلے اے گپ ءَ ہم مناں۔ ہما وہد ءَ اے سوڑگ گوشگ بیت، چہ ہما وہد ءَ آئی ءِ اثر انچو گواچنی و محکمیں اتنت، ہمینچو اے دیوال کہ من آئی ءَ تکہ داتگ نشتگاں۔ وہدے اے وڑیں ہیال دل ءَ اتک انت، گڑا پت ءِ بابت ءَ مات ءِ آورتگیں کسہ یات اتک۔ من وتی پت ہچبر نہ دیستگ۔ آئی ءِ باروا بیت کنت ہما گپاں زاناں کہ آ مات ءَ گوں من ءَ گوشتگ اتنت۔ یک رندے منی پت یک قاتلے ءَ را پاہو بیگ ءَ چارگ ءَ شت۔ اول ءَ بس اے ہیال ءَ گوں آئی ءِ دل کماڑ بیت، پدا داں لوگ ءَ سر بیگ ءَ آئی ءَ شانت۔ گڑا من ءَ پت ءِ اے کار ءَ سک بد اتک، بلے نوں من ءَ سما بیگ ءَ ات کہ چٹ ابرمی گپے ات۔ آخر من داں روچ ءِ مرچی اے گپ پرچا نہ منتگ؟ پاہو ءَ چہ گیش دگہ ہچ چیز اینچو باوست نہ داریت۔ اگاں مردم یک ہاسیں وڑے ءَ بچاریت، گڑا ہمے یکیں چیز انت کہ کسے ءَ گوں آئی ءِ گواچنی دلاں زاری جیڑت کنت۔ من ہما وہد ءَ وتی دل ءَ ہمے سوڑگ کت کہ اگاں من چہ بندی جاہ ءَ یلہ بیتاں، گڑا پاہو ءِ درتکگینانی چارگ ءَ الم ءَ رواں۔ اے منی نادانی ات کہ اے رہبند ءِ ہیال ہم کنگ ءَ اتاں۔ بلے انچو کہ من وتا آجو ہیال کت و ہیال کت کہ سپاہیگانی دو ردانی پشت ءَ اوشتاتگاں، گڑا بس یک انچیں تماشائی بیگ ءِ ہیال ءَ کہ آ تماشا ءَ رند لوگ ءَ روت شانگ بندات کنت۔ منی تہا رستریں و بے پائدگیں وشی ءِ یک زرے چول جنان بیت۔ وتی ہیال ءَ را اینچو بال ءِ اجازت دئیگ پہ وائیں کارے ات۔ یک ساہتے ءَ رند من چہ سارتی ءَ درہینگ ءَ لگتاں۔ کمبل پر دات، بلے دنتانانی کٹک کٹک بند نہ بیت۔ پدا پدر انت کہ انسان ہر وہد ءَ اگلمندی ءِ گپ کت نہ کنت۔ یک اناگہ انچیں بے کاریں ہیالے منی دل ءَ اتک۔ نوکیں آمید جوڑ کنگ لوٹیت، سزا بدل کنگ بہ بنت۔ منی ہیال ءَ میاریگ ءَ را یک دگہ موہے دئیگ بہ بیت۔ ہزار ءِ تہا توری یکے، یک درمانے یا دوائیانی ہواریں چیزے جوڑ کنگ بہ بیت کہ نادراہ ءَ را، من میاریگ ءَ را نادراہے سرپد باں، پہ کشگ ءَ دئیگ بہ بیت۔ انچیں یک و دو ٹکیں درمان کہ آئی ءِ کارمرز کنگ ءَ 999 نادراہ بہ مریت۔ البتہ اے المی ات کہ نادراہ ءَ را چہ پیسرا سرجمیں گپ گوشگ بہ بنت۔ سک دیراں فکر و ہیال ءَ رند من اے آسرا رستاں کہ گٹو ءِ دار ءِ تہا مستریں ہرابی ہمیش ات کہ نادراہ ءِ مرگ المی ات۔ اگاں دار اناگہ ءِ سرا اے کارا کت مہ کنت، گڑا دراہیں لیب چہ بنا پدا بندات بیت۔ اے گپ ءِ مطلب ہمیش بیت کہ مردم ءَ را اے امیت کشگ لوٹیت جلاد ءِ سامان شر و برابر بہ بنت۔ منی ہیال ءَ اے دود ءِ تہا ہمے ہرابی انت و پدریں گپ ات کہ اے ہیال راست انت۔ اے کاروڑ ءِ جوانی ءِ بابت ءَ کس ایر جت نہ کنت۔ انچو کہ سزا رستگیں مردم ءَ گوں دلجمی ءَ توری پہ نام اے کار ءَ بہر زیرگ کپیت۔ پہ آئی ءَ اے شرتر انت کہ درائیں کار شری ءَ بہ بنت۔ میاریاناں گٹو کنگ ءِ بابت ءَ منی ہیال رد اتنت۔ منی ہیال ات کہ سزا رستگیں مردم چندے پدانکاں سرکپان برزگی ءِ سرا روگ کپیت۔ نواں ہمے واستا کہ 1889 ءِ آشوب ءِ بابت ءَ اسکول ءِ کتاباں ونتگ ات، ہمے تہر ءِ عکس دیستگ ات۔ یک روتاکے ءَ ہم یک نامداریں میاریگے ءِ بابت ءَ ہمے وڑیں عکس دیستگ ات۔ بلے گواچن چہ آئی ءَ چٹ جتا ات۔ جلاد ءِ ازباب زمین ءِ سرا ایر بنت و چاروک چہ آہاں ہچ وڑا ملما نہ بنت۔ حیران آں کہ من انگت ءَ روتاکانی چشیں عکسانی سرا ہچ بر پکر و ہیال نہ کتگ۔ آ وہد ءَ آئی ءِ ازبابانی شکل و دروشم ساپ و سلہ بیتگ انت و آہانی سرا درپشے جلشکیت۔ گوشئے لیبارٹری ءِ ازباب بہ بنت۔ بیت کنت، پمیشکا کہ ہر مردم آ چیزانی بابت ءَ مدام دروگ سازیت کہ ہما چیزانی بابت ءَ سرپد نہ انت۔ پہ گٹو کنگ ءِ دار ءَ روگ وا ساپ و تچکیں کارے انت۔ گٹو کنگ ءِ مشین ہما برزی ءَ ایر انت کہ ہما برزی ءَ مردم ءِ جند اوشتاتگ۔ آئی ءِ نیمگ ءَ انچو روت چو کہ مردم وتی پجاروکیں مردمے ءِ نیمگ ءَ روت۔ یک ہاسیں وڑے ءَ چارگ بہ بیت، گڑا اے ہم ناامیدی ءِ گپے ات۔ دراہیں جہان ءَ را جہل ءَ یل بدئے و گٹو ءِ دار ءِ سرا درکپگ ءِ ہیال آئی ءِ ہیالانی وراک دات کنت۔ بلے انوگیں وڑ و پیم ءَ و ہر چیز ءِ سرا مشین سوار انت۔ مجرم ءَ را سک چالاکی و گوں پشومانی ءِ مارشت ءَ کشگ بیت۔ دگہ دو گپ ہم منی سرا سوار ات۔ سہب ءَ منی دزبندی بزاں اپیل۔ من سک جہد کت کہ چشیں ہیالاں وتی دل ءَ بکشاں۔ من زمین ءِ سرا وپتاں و وتارا وت لاچار کت کہ آسمان ءِ نیمگ ءَ بچاراں۔ وہدے رژن ءِ سرا آسن ءِ رنگ آیاں بیت، گڑا منا سما بیت کہ شپ بیگی انت۔ وتی ہیالانی درچ ءَ دگہ نیمگے، دگہ راہے ءِ سرا آرگ ءِ ہاترا من وتی دل ءِ درکگ گوش داشت انت۔ من ہچبر ہیال ہم نہ کتگ کہ اے درکگ بند ہم بیت کنت۔ منی ہیال ءَ ہچبر ہاسیں زور مان نہ بیتگ۔ پدا ہم من ہما ساہت وتی ہیال ءَ آرگ ءِ جہد کت۔ وہدے من دل ءِ درکگ ءَ اشکت نہ کناں، بلے بے سیت۔ ایوکیں سہب ءَ منی دزبندی بزاں اپیل منی ہیال ءِ تہا گردش ءَ اتنت۔ گڈسرا من ءَ منگ کپت کہ وتی ہیالاناں آہانی رستگیں کشک ءَ چہ گیشینگ ءِ جہد کنگ پچیں کارے۔ آ دومی سباہ ءَ مہلہ کم چہ کم یک مردمے ءِ برگ ءَ اتک انت۔ بن اصل ءَ من درائیں شپ ہمے سباہ ءِ ودار ءَ گوازینتگ ات۔ من ءَ وش نہ بیت کہ اناگہ کسے منی سرا بہ کپیت۔ من ہر کار ءِ کنگ ءَ جاڑی بیگ لوٹاں۔ پمیشکا من کدی کدی روچ ءَ وپسگ بنا کت، دانکہ شپ ءَ آگاہ بہ باں۔ تہاریں گنبد ءِ سرا روچ ءِ اولی برانز ءَ بہ گنداں۔ شپ ءِ ہمے بیمناکیں بہر انت کہ آ مردم کاینت۔ شپ ءِ نیم گوست، ودار بنگیج بیت۔ منی گوش چریشی ءَ پیش اینچو شور ءُ کسان کسانکیں توار ءَ چہ دزمحروم اتنت۔ پدا ہم یک حسابے ءَ من نگبہتے اتاں۔ من پادانی توار ہچبر نہ اشکت۔ منی مات ءِ ستک ات کہ بنی آدم ہمینچو بدبہت بہ بیت، ہر تہاری ءِ یک نہ یک روشنائیں بہرے ہم بیت۔ وہدے سہب ءِ روشنائی منی تہاریں بان ءَ روشنا کنت، گڑا مات ءِ گپ من ءَ راست سما بیت۔ بیت کنت من پادانی توار بہ اشکتیں ءُ منی دل ٹکر ٹکر بہ بیتیں۔ کسان ءَ چہ کسانیں کپشکے ءِ توار ءَ من دروازگ ءِ نیمگ ءَ تتکگ اتاں۔ سارت ءُ ترندیں دارانی سرا گوش ایر کتنت کہ منی ساہ کشگ ءِ ترند ءُ کر کر کنوکیں توار اتکگ۔ گوشئے کچکے ہنش ہنش کنگ ءَ ات۔ پدا ہم منی دل نہ درکتگ ات۔ من 24 ساعت پورئی ءَ آرام کت کناں۔ دراہیں روچ ءَ اپیل ءِ بابت ءَ ہیال کت۔ من چہ اے ہیال ءَ سک باز نپ چست کتگ۔ من آئی ءِ ملمائی ءِ باروا ہیال کت ءُ گیش ءَ چہ گیش دل ءَ تاہیر رست۔ پیسرا چو اٹکل جت کہ دزبندی بزاں اپیل رد کنگ بیتگ۔ آئی ءِ مطلب ایش ات کہ من ءَ مرگی انت ءُ چہ دومیاں پیسر۔ بلے اے گپ ءَ دراہیں مردم زاننت کہ زندگی اے قابل نہ انت کہ مردم زندگ بہ بیت۔ سرجمی ءَ چارگ بہ بیت، گڑا تری کسے 30 سال ءِ عمر ءَ بہ مریت یا تری 70 سال ءِ عمر ءَ۔ دومی مردم ہمے وڑا زندگی ءَ گوازیننت ءُ دنیا ءِ کاروبار انچو دیما روان کنت۔ من انی بہ مراں یا 40 سال ءَ رند، مرگ المی انت۔ بلے اے وڑا ہیال کنگ ءَ من ءَ تسلا نہ بیت۔ اینچو سال دگہ زندگ بیگ ءِ وشی من ءَ گوں وتا چکگ ءَ ات۔ پدا ہم چہ آئی ءَ رکگ ءِ جواز پیش کنگ ءَ ات۔ اگاں اے وہد ءَ زندگی ہلاس بہ بیتیں ءُ مرگ ءَ چاریں نیمگ ءَ انگیر کتگ ات، گڑا منی مارشت چے بیتگ اتاں؟ وہدے گپ پہ مرگ ءَ کئیت، گڑا مرگ ءِ وڑ ءُ پیم باوست نہ دارنت، پمیشکا من ءَ وتی دزبندی یا اپیل ءِ رد بئیگ ءِ واستہ جاڑی بیگ لوٹیت۔ ادا رستاں، من ءَ مستری رستگ ات کہ دومی راہبندانی سرا اٹکل بجناں۔ گمان بکن کہ منی اپیل منگ بیت، بلے اے ہیال ءِ کنگ ءَ گوں منی جان ءَ وشی ءِ یک موجے چست بیت ءُ منی چماں وشی ءِ ارس چول جنان بنت۔ بلے اے کار منی ات کہ اے اٹکل ءِ سرا پکر جنگ ءَ المی ات کہ ہیال یک کڑی ءَ ہمگرنچ بہ بنت، دانکہ اے اٹکل گیش ءَ چہ گیش گواچن گندگ ءَ بیئیت۔ وہدے من اے کار ءَ سوبین بیتاں، کم چہ کم منی دماگ یک ساعتے ءِ واستہ پہ تاہیر بیت۔ ہمے وہد ءَ گوں پادری ءِ گندگ ءَ یک رندے پدا اناں کت۔ من وپتگ اتاں، نرم نرمیں سہر رنگیں روچ ءَ چہ پدر ات، شام بیگی ات۔ اناں کنگ ءَ گوں منی دل کم کم ءَ درک درک ءَ لگت۔ پدا من ہما کار ءَ لگتاں کہ من سک دیر انت نہ کتگ ات۔ من ماری ءِ باروا ہیال کنگ ءَ لگتاں۔ آئی ءَ سک دیر ات کہ ہچ کاگد نہ لکتگ ات۔ من ءَ ہیال ات کہ نواں آئی ءَ یک بندیگے ءِ دل دوست بیگ ءَ دم برتگ۔ بیت کنت آ نادراہ بہ بیت یا نواں مرتگ۔ آخر اے وڑیں کار ہم بیت کن انت۔ من ءَ چون ہال رستگ ات؟ پرچا کہ دو بالاداں چہ ابید منی ءُ آئی ءِ میان ءَ دگہ ہچ وڑیں سیادی نیست ات ءُ نوں آ دوئیں بالاد جتا بیتگ اتنت۔ بیت کنت ما یک دومی ءَ یاد بہ کنیں۔ اگاں مرتگ ات، گڑا آئی ءِ یاد بے مانا انت۔ یک مرتگیں جنکے ءَ گوں من ءَ چہ کار کپت کنت؟ اے وت ہچکیں گپے۔ آخر انی من بہ مراں، گڑا دراہیں مردم من ءَ بیہال کن انت۔ من چو ہم گوشت نہ کناں۔ اے ہیال ءِ منگ گران ات۔ کم کم ءَ مردم اے دراہیں گپاں ہیلدار بیت۔ من ہمے ہیالانی تہا گار اتاں کہ پادری بے برمش ءُ توار ءَ تہا پترت۔ آئی ءِ گندگ ءَ گوں من گڑ اتاں۔ آئی ءَ من ءَ تسلا دات۔ من آئرا یات دات کہ آئی ءِ آیگ ءِ وہد ہم اے نہ ات ءُ آئی ءِ آیگ ءِ مول ءُ مراد ہم سک ترسناک ات۔ اے وَ یک دوستانی گند ءُ نندے، آئی ءَ گوں دزبندی ءَ ہچ وڑیں سیادی یے نیست ءُ من آئی ءِ بابت ءَ ہچ ہم نہ زاناں۔ آئی ءَ پسو دات۔ پدا منی نپادانی سرا نشت ءُ من ءَ ہم نندگ ءِ گوشت۔ من اناں کت۔ اے واستا اناں کہ من ءَ گوں آئی ءَ کنتے است۔ آ یک نرم تب ءُ ہورت تور بوؤکیں مردمے گندگ ءَ ات۔ اول ءَ و آئی ءَ وتی دست کونانی سرا ایر کت انت۔ گوں بے تواری ءَ نشت۔ آئی ءِ چم وتی دستانی سرا سک اتنت۔ آئی ءِ دست بارگ بلے مھکم اتنت، چو کہ کسان کسانیں تیز ءُ چالاکیں جانور۔ آئی ءَ آناں سبک سبک ءَ لتارت ءُ ہمے جاور ءَ انچو دیراں اوشتاتاں کہ من بے ہال بیتاں۔ آ ہمدا انت۔ اناگہ آئی ءَ سر چست کت ءُ منی چمانی تہا چارگ ءَ لگت۔ تو گوں من گند ءُ نند ءَ پرچا جاڑی نہ ئے؟ من گوں آئی ءَ گوشت کہ من ہدا ءِ ہستی ءِ منوک نیاں۔ تو ستک ءُ دل گوشگ ءَ ئے؟ من اے جنجالاں پرچا بہ کپاں؟ من ہدا ءَ مناں اگاں اناں؟ اے جست ءِ منی گورا ہچ وڑیں ارزشت نیست۔ آئی ءَ وتی دست داں زانسراں برت انت، دیوالی تکہ دات ءُ نشت۔ منی نیمگ ءَ نہ چارتی ءُ گوشگی بندات کت۔ باز وہد ءَ چوش بیت کہ مردم گمان کنت آ گوں سرجمیں ستک ءَ گپ ءَ انت، بلے بن اسل ءَ اے وڑا نہ انت۔ وہدے من ہچ دلگوش نہ دات، گڑا آئی ءَ منی نیمگ ءَ چارت ءُ چہ من پرست، ترا گوں من تپاک انت یا اناں؟ من پسو دات کہ چو بیت کنت، بلے منا ہر ہما گپ ءِ سرا باور انت کہ آ گپ ءِ جند منا وش مہ بیت ءُ ہما سرحال ءِ سرا آ گپ ءُ تران کنگ لوٹت۔ منا آ سرحال ہچ وڑا وش بیئگا نہ ات۔ آئی ءَ دیم آنگر کت، بلے یکیں دابا نشتگ ات۔ چو تو ناامیدی جاورا گوشگا نہ ئے؟ من آ سرپد کت کہ منا بیم الما آیگا انت۔ ناامیدی ہچ وڑ۔ من آ سرپد کت کہ منا بیم الما آیگا انت، ناامید ہچ وڑا نہ آں ءُ ترس قدرتی گپے۔ گڑا ہدا تئی کمک ءَ کت کنت۔ مشکلیں وہدا ہر کس ہمائی ءِ نیمگ ءَ چاریت۔ من پسو دات کہ ہر مردمے ءِ دل ہرچی لوٹیت ہما وڑ بکنت، بلے منا کمک ءِ حاجت نہ انت۔ نے کہ منی گورا اینچو وہد است کہ پہ اے کار ءَ واہگ ودی بکناں۔ ہما کار ءِ جند منا ہچ وڑا وش نہ بیت، آ بیزار بیت ءُ دستاں مشگ ءَ لگت۔ پدا تچک بیت نشت، وتی کباہ ءِ کرچک کشت انت ءُ گپ پدا بنگیج کت۔ منی دوست، من گوں ترا اے گپاں پہ اے ہاترا کنگا نہ آں کہ تو گٹو کنگ بیئگا ئے۔ نز من اے زمین ءِ ٹکر ءِ سرا نشتگیں ہر مردم ءَ را مرگ ءِ سزا رستگ۔ ادا من آئی ءِ گپ گڈت ءُ آئی ءَ را گوشت کہ دوئیں گپ یک وڑ نہ انت، پدا پہ من اے گپ تسلا ءِ سبب ہم نہ بنت۔ آئی ءَ پہ ہو ءَ سر سرینت، بیت کنت۔ پدا ہم اگاں تو انی مہ مرئے، گڑا یک نہ یک روچے الما مرئے ءُ پدا ہما جست ودی بیت، آخر ساہ کندن ءِ واستہ چے کنئے؟ ہمے کہ انی کنگا آں۔ گوں اے گپا پاد اتک ءُ اوشتات، وتی چم منی چمانی تہا سکی داتنت، گوشتی، من اے رپک ءَ شری ءِ سرا سرپد آں۔ باز رندا من وت گوں ایمانویل ءَ سلیست ءَ ہمے وڑ کتگ ات، سک وش بیتاں۔ 10 ءِ تہا نہ براں سوبمند بیتگ اتاں۔ آ بے قرار بیتنت۔ دیم اش آنگر کت۔ پادری ہم زانتکاریں مردے ات۔ آ ابید پنچ ءُ شش ءَ منی نیمگ ءَ چارگ ءَ ات۔ تو چٹ ناامیت بیتگ ئے۔ تو اے ہیال کن ئے کہ تو مرئے ءُ پدا ہچ نہ مانیت۔ ہئو۔ آئی ءَ چم جہل کت انت، پدا نشت۔ آئی ءَ گوشت کہ آ منی سوب ءَ سک ابیتک انت، پرچا کہ منی وڑیں ہیال انسان ءِ زندگی ءَ دوزہ جوڑ کن انت۔ چہ پادری ءِ گپاں من بیزار بیتاں۔ دیوال ءَ تکو دات، نشتاں۔ دومی نیمگ ءَ چارگ ءَ لگتاں، بلے من آئی ءِ گپاں سرپد بیگ ءِ جہد ءَ اتاں۔ پدا ہم من اٹکل جت کہ آئی ءَ جستانی درچ پدا بنگیج کتگ۔ آئی ءِ گالوار ءِ تہا وتی گپ ءِ منائینگ ءِ ملمائی ودی بیتگ ات۔ منی گمان ات کہ آ پہ ستک سک گمیگ انت۔ من آئی ءِ گپاناں پہ دلگوش گوشدارگ بنا کت۔ آئی ءَ ستک ات کہ منی اپیل منگ بیت، بلے جست اش ات کہ چہ میاریگی ءِ مارشتاں چون رکگ بہ بیت۔ آئی ءِ ہیال ات کہ اے آمید گسانی آمید مپتین اتنت۔ اصل گپ ہدا ءِ انساپ ئیگ انت۔ من آئرا گوشت کہ اد ءِ آمید گس ءَ وا من ءَ پاہو ءِ سزا داتگ۔ آئی ءَ گوں من ءَ تپاک کت، بلے دیمتر ءَ گوشت کہ چہ گناہ ءَ ترا نہ گیشینتگ ناں؟ من گوں آئی ءَ گوشت کہ من ہچ وڑیں گناہ پجا نیاراں۔ بس آمید ءَ ڈن کارے کنگ ءِ میاریگ آں ءُ ہمے کار ءِ سزا ءِ دیمپان آں۔ کس ءَ را یک نیست کہ چہ من ءَ چہ اینچک ءَ گیش ءِ امیت بداریت۔ آ پدا پاد اتک، اوشتات ءُ اے کسانکیں اوتاک ءِ تہا سر ءُ پر ءَ چہ ایشی ءَ ابید دگہ ہچ گنجائش ءُ در نیست ات۔ من زمین ءَ چارگ ءَ اتاں۔ آئی ءَ منی نیمگ ءَ گامے جت، پدا اوشتات، گوشے آئی ءَ اینچو واک ءُ توان نیست ات کہ منی نزیک ءَ بیئیت۔ پدا آئی ءَ چہ شیکانی تہا آسمان ءِ نیمگ ءَ چارت۔ منی چک، تو رد ئے، چہ ایشی ءَ گیش ہم جست پرس بیت کنت ءُ پکائی ءَ بیت۔ ترا اے چارگ ءِ واستہ گوشگ بہ بیت کہ چے؟ پادری منی اوتاک ءَ چارگ ءَ لگت۔ آئی ءِ پژمردگیں توار ءَ من ءَ سک باز ملما کت۔ من شری ءِ سرا زاناں کہ سنگ ءِ دیوالانی تہا انسانانی رنج ءُ گم رتکگ انت۔ آہاں گنداں من ءَ لرزگے مان روپیت۔ ستک بزان کہ اے توار چہ دل ءِ جہلانکیاں در آیگ ءَ انت۔ من زاناں کہ چہ شما بے بہت ءَ بے بہتیں بندیگ ءَ ہم ہاکی رنگیں یک پاکیں دروشمے ودی بیگ ءَ دیستگ۔ من لوٹاں کہ ہما دروشم ءَ تو ہم بگندئے۔ اے گوشتانک ءَ من ءَ کمو باز ملما کت۔ من گوں آئی ءَ گوشت کہ من ماہانی ماہ ہمے دیوال ءَ روک روک ءَ چارگ ءَ آں۔ اے دنیا ءَ ہچ مردم یا ہچ چشیں چیز نیست کہ آئی ءَ من ءَ چہ اے دیوالاں شرتر زاناں۔ ءُ بیت کنت من یک رندے یک دروشمے چارگ ءِ جہد ہم کتگ، بلے اے واہش ءُ روچ ءِ روژنائی ءَ جلشکوکیں کندنیں دروشم ماری ئیگ ات۔ بلے بہت ءَ ہمراہداری نہ کت۔ من آ دروشم ہچبر دیست نہ کت ءُ نوں من جہد کنگ ہم یل داتگ۔ بن اصل ءَ من اے ہاکی رنگیں دیوالانی تہا ہچبر یک دروشمے ودی بیگ ءَ نہ دیست۔ من تئی بوسگے گپت کناں؟ آئی ءَ اناگہ جست کت۔ اناں، من پسو دات۔ آئی ءَ دیم ترینت ءُ سبک سبک ءَ وتی دست دیوال ءِ سرا پر مشان کت۔ ترا گوں اے دنیا ءِ چیزاں سک دوستی است۔ آئی ءَ نرمیں گالوارے ءَ گوشت۔ من ہچ وڑیں پسو نہ دات۔ داں دیر آئی ءَ منی نیمگ ءَ چارت۔ نوں آئی ءِ ادا بیگ من ءَ ناتاہیر کنگ ءَ ات۔ من آئی ءَ را پہ روگ ءَ گوشگی اتاں کہ اناگہ پر ترت، گوں جوش ءَ ترند ترند ءَ گوشگ ءَ لگت۔ اناں، ہچبر اناں۔ من اے منگ ءَ جاڑی نہ آں، تو یک کش ءَ واہش کتگ کہ مرگ ءَ رند زندگ بہ بئے۔ من گوں آئی ءَ گوشت کہ اے راست ات، یک نہ یک وہدے انسان مدام زندگ بیگ ءِ یا مرگ ءَ رند زندگی ءِ واہگ ءَ داریت، بلے انچش انت چو کہ شہکور ءِ ترندیں ہار ءَ گوں رہوکیں دار ءِ شاہے واہش کنگ ءَ بنا کنت کہ یا وا آ اے ہار ءِ دیم ءَ بوشتیت یا پدا آپ ءِ ایرریچ ءِ نیمگ ءِ بدل ءَ برزی نیمگ ءَ روان بکنت کہ آ چٹ نہ بیتگیں گپے۔ اے وڑیں واہش ودی بیگ ءَ گوں میریت، پرچے کہ یک زانتکاریں مردمے سرپد بیت کنت کہ اے وڑا ہچبر بیت نہ کنت۔ تو ہدا ءِ رحمتاں پرچا ناامید ئے؟ پادری ءَ نرمیں گالوارے ءَ گوشت۔ من آئی ءَ را گوشت کہ وہدے انسان ءَ را ہچ امید مہ بیت، گڑا آ ہچ چیز ءِ پرواہ ءَ نہ داریت۔ من سرپد کنگ ءِ جہد کت کہ منی گورا دگہ وہد باز کم پش کپتگ ءُ آئی ءَ من ہدا ءِ سرا بیران کنگ نہ لوٹاں۔ آئی ءَ گپ گار کنگ ءِ جہد کت۔ تو یک رندے ہم من ءَ پاکیں پت ءِ نام ءَ توار نہ کت۔ تو زان ئے کہ من پادری آں۔ من گیشتر برانز گپتاں، گوں آئی ءَ گوشت کہ تو منی پت نہ ئے۔ اے گپ ءَ ابید کہ آ دومیانی پلو ءَ دارگ ءَ انت۔ اناں، اناں منی چک، من تئی نیمگ ءَ آں، بل کہ ترا سما بیگ ءَ نہ انت، تئی دل سنگ بیتگ، بلے من پہ تئی واستا نیک دعائی کناں۔ پدا نہ زاناں چے بیت۔ گوشے منی تہا چیزے پرشت ءُ من ترند ترند ءَ کوکار کنگ بنگیج کت۔ من آئی ءَ را زاہ ءُ بد دات۔ گوں آئی ءَ گوشت کہ من ءَ تئی نیک دعایانی حاجت نہ انت۔ چہ فنا بیگ ءَ شرتر انت کہ مردم دوزہ ءَ بروت۔ من آئی ءِ گورجیگ ءَ گپتگ ات۔ وشی ءُ زہر ءِ ہوار تواریں جزبگاں گوں ہما ہل کہ منی تہا چست بیگ ءَ اتنت، من آئی ءِ سرا پر ریتک انت۔ آ چہ وت بیسہی ءَ سرریچ ات، بلے ہما گپانی سرا آئی ءِ ایمان سرجم ات۔ آہانی گواچن یک جنینی میدے ءِ کساس ءَ ہم نہ ات۔ آ وَ یک لاشے ءِ وڑا ات۔ آئی ءَ وتی زندگ بیگ ءِ ستک ہم نہ ات۔ گندگ ءَ منی دست چٹ ہورک اتنت، بلے من ءَ وتی سرا سرجمی ءَ ستک ءُ باور ات۔ من ءَ ہر چیز ءِ بابت ءَ ستک ات، کم چہ کم چہ آئی ءَ گیش من ءَ ہما مرگ ءِ سرا ستک ات کہ نوں آہگی ات۔ منی گورا ہمے است انت۔ من پیسرا راست بیتگاں ءُ من انگت ءَ ہم راست اتاں۔ من مدام راستی ءِ سرا بیتگاں۔ من وتی زندگی یک ہاسیں وڑے ءَ گوازینتگ ات۔ اگاں بلوٹتیں گڑا دومی وڑ ءُ پیم ءَ ہم گوازینتگ ات۔ من ہلپ ءَ کار کتگ، بی ءُ جیم نہ کتگ ات۔ بلے اے گپ ءِ مطلب چی بیت؟ من دراہیں وہد ہمے ساعت ءِ ودار ءَ گوازینتگ ات، ہمے سہب ءِ ودار ءَ گوازینتگ ات کہ من ءَ راست پدر کنگی انت۔ ہچ چیز ارزشت نہ داریت، ہچ چیز ءَ بستار نیست۔ و من سرپد اتاں۔ پرچا؟ آ ہم زانتکار ات۔ پرچا؟ منی باندات ءِ تہاریں آسمان ءَ مدام سبک سبکیں کوشے ءَ کشتگ۔ اے گوات ءِ راہ ہما دراہیں ہیال و پکراں تباہ کنان ات کہ آ ایدگہ مردماں منی سرا جنگ لوٹتگ اتنت، بل کہ زندگی ءِ آ روچ ہم ہمے وڑا دروگیں بیتگ انت۔ منا چہ اے چیزاں چے پرک کپیت؟ اے دگرانی مرگ، مات ءِ مہر یا آئی ءِ ہدا، کسی ءِ زندگی ءِ باروا ہیال گیشتر بہت کہ آئی ءِ ہیال ءَ آئی ءَ درچتگ۔ من ہم ہمے بہت ءِ انگیران اتاں کہ آئی ءِ انگیراں لکاں کروڑانی سنگینیں مردم اتنت کہ منی برات گوشگ بیت کننت۔ آئی ءَ را اے سرپد بیگ لوٹیت کہ ہر زندگیں مردم سنگین انت۔ دراہیں مردمانی گوں یک ٹولی ءَ سیادی انت۔ سنگینیں مردمانی ٹولی ءَ گوں درستاناں مرگ ءِ سزا رسگی انت۔ ایدگرانی وڑا آئی ہم باریگ کیت۔ کوش ءِ بہتام ءَ رند اگاں یک مردمے ءَ را وتی مات ءِ جنازہ ءَ نہ گریوگ ءِ سوڑگ ءَ مرگ ءِ سزا دئیگ بہ بیت، گڑا چے بیت؟ چے تپاوت ودی بیت؟ آکر مرگ و معین انت۔ درستانی حال یک بیت۔ سالمانو ءِ زال ءِ، سالمانو ءِ تازی ءِ، کسان بالادیں مشین دروشمیں جنین ہم انچو میاریگ انت، انچو چہ پیرس ءَ آؤکیں جنک کہ آئی ءَ گوں ماسو ءَ سیر کتگ ات، یا ماری کہ آئی ءَ منا سیر ءِ سلاہ جتگ ات۔ اے گپ ءَ چے پرک کیت کہ ریمو منی ہم ہمینچو دوست ات، ہمینچو کہ سلیس ات ءُ کہ چہ منا گیش بروبریں مردمے ات۔ چہ اے گپ ءَ چے بیت کہ ماری اے وہدا یک دگہ دوستے ءَ بوسگ دئیگا انت؟ آ وت ہم یک سزا وارتگینے ات۔ آ سرپد نہ ات کہ باندات ءِ آیوکیں سیاہ گواتاں چہ منی مراد چی انت۔ من ہمینچو کوکار کت کہ سرگین بیتاں۔ ہمے وہدا بندی جاہ ءِ کاردار اتک انت، پادری ءَ را چہ منی گرفت ءَ در کنگ ءِ جہد کت۔ یکے ءَ پہ منی جنگ ءَ دست برزا برت، بلے پادری ءَ آئی ءَ را مکن کت۔ آئی ءَ پہ دمانے بے ترک ءُ توار ءَ منا روک روک ءَ چارت۔ چمی آپلک بیتاں۔ دیمی ترینت، چہ اوتاک ءَ در اتک۔ گوں آئی ءِ روگ ءَ من پہ تاہیر بوتاں۔ اے جاک ءُ جوش ءَ من ءَ دم برائینتگ ات۔ ہمے واستہ دار ءِ تہتگ ءِ سرا ترپگ ءَ کپتاں ءُ داں دیر ءَ وپتاں۔ وہدے بست کت، داں استارانی رژن منی دیم ءَ سک اتنت۔ چہ ڈگاراں جتائیں تہر ءِ سبکیں توار آہگ ءَ ات۔ شپ ءِ سارتیں گوات منی دیم ءِ سرا ہاک ءُ واد ءِ وشبو ءَ شنگینگ ءَ ات۔ گرماگ ءِ وابینگیں شپ ءِ ایمنی ءُ تاہیر منی اندر ءَ چول جنان ات۔ روچ دراہگی ات کہ یک مسافریں لانچے ءَ ہلا توار کت۔ مردم ہما دنیا ءِ سفر ءَ روگا اتنت کہ آئی ءَ گوں منا ہچ وڑیں سیادی نیست ات۔ باز مدت ءَ چہ رند منا مات ءِ یاد اتک۔ نواں بیت کنت کہ منی زانگ ءَ اتکگ ات کہ گڈی وہدا آئی ءَ پرچے دشتارے گچین کتگ ات۔ آئی ءَ پدا زندگی بنگیج کنگ ءِ لیب پرچا دستاں زرتگ ات۔ کماش گس ءَ ہم بیگاہ ءِ روچ ءِ سد ءُ بند ءَ بیگ، چو بام ءِ چراگیں زندگیاں کرگزیں اندوہ ءِ وشی ءِ سبب بیت۔ مرگ ءِ نزیکی ءِ باوجود مات ءَ را ہما مردم ءِ وڑا گمان بیتگ ات کہ آ آجوئی ءِ تیاب دپ ءَ اوشتاتگ، نوکیں زندگی بنگیج کنگ ءَ جاڑی بہ بیت۔ اے دنیا ءِ مردماں پہ آہاں گریوگ ءِ ہچ وڑیں حق نہ رسیت۔ من ہم نوکیں زندگی بنگیج کنگ ءَ جاڑی اتاں۔ انچو گندگ ءَ ات گوشئے زاری ءَ من ءَ ششتگ ات۔ امیت ءَ چہ ہور کتگ ات۔ استاراں پریں آزمان ءَ چاران ءَ من ءَ زندگی ءَ اولی رند ءَ وتی دل ءِ دنیا ءِ مہربانیں بے سنچی ءِ دستاں داتگ ات۔ گوں آئی ءِ ہمراہی ءَ مہر ءُ وت ماں وتی مارشت داتگ ات کہ من پیش ءَ ہم گل ءُ شاد بیتگاں ءُ انی ہم گل ءُ شاداں۔ زندگی ءِ سرجمی ءُ تہنائی ءِ مارشت ءِ کم کنگ ءِ ہاترا یک دگہ گپے پش کپتگ۔ اے امیت کہ ہما روچ ءَ من دار ءِ سرا اوشتاں، آ روچ ءَ یک مزنیں مچی بہ بیت۔ مردم منی وش اتک ءَ گوں پیٹ ءُ ملامت ءَ بہ کن انت۔ ہلاس۔ گدار درآمد۔ نبشتہ البرٹ کامیو، رجانک شرپ شاد، چاپ سال 2012، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ History maker Balochi.